السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ ميماتكم وليداتكم اهلياتكم رجالتكم كاع من الطرف للطرف كاع الفاميلا سوا. الحمد لله يا ربي. اليوم راح ندير معكم الكرشه اللي واحد طلبتها مني الاخت. الكرشه العصبان العصبان مخير هذيك هي العصبان، شريتها البنات ما لخرتهاش معكم في الغسيل، مازال تاكل خيطها معكم. شريتها ودرتها غسلتها ودرت لها الملحامي، درت لها الماء غالي ودرت لها الليم ودرت لها الملح ودرت لها الخل، غسلتها مليح ونقيتها بيا وقطبتها. تاخد اخرى وزيد نوريها لخواتاتي باش تشوفوا المقادير. زوج حبات بصله، الشحمه باسكو هي تجي، هذه تجي عندها، هذه تجي عندها عين الدواره، والعين الدواره هنا عندنا في راسها ما كاش، لا ما في ما يبيعوهاش معاها، يبيعوها غير هي وحدها. كان غير الاستوماتها مع الريه ولا الكبده. حتى انا نقول ندير بونجور. سي بور سا درت هذه، درت الشحمه فوالا، السكر غيزا سيك، الجوا غيزا سيك باسكو انا بريسي، خفت لا الفيديو يجيكم طويل. علي وهذه ضربك، بسم الله، قول لهم السلام. السلام للمشاهدين، بونجور لي زابوني كومون تريفو. اجوردي هو فيغ دي عصبان فارسي يعيطوا له. فوالا فوالا، هنا ديروا شويه ملح وسال، ديروا هذه الريه، دخل هنايا، دخل الماء، هذه الكبده فوالا، بسم الله على بركه الله. ولي سيبويير، ولي سيبويير، ابخي نقطعها. كومون طون؟ غير شويه، حق ما تشد روحها شويه. دروك شوفوا نديروا السميد، لا سمول السمول الكغون، دور الملح السمول الكغون، لا وراه هنا السمول الكغون كاع. سمول غو فوالا، وديروا هنايا دوك دخل الطاجين، ديروا كيلو البنات، شوفوا انتوا شحال عندكم انتوما كرشه، وميتي دوز الطاجين وليسي ا بتي فو فوالا، اي فو ميلونجي تو دوزمون نورمال، ابخي ينقلان، ابخي نديروها هكا داخل الطاجين وليسي سو دوغي فوالا. شوفوا هما راه صفر هكا، ابخي لا سلوميني يولي دوغي فوالا صفر، ابخي قلعوه غديروا له دوك. من بعد كاع نوري لخواتاتي كاع كي ديروا له، طلعكم ديروها بالروس، طلعكم ديروها بالتشيشه تاع الملمس تاع القمح، طلعكم ديروها كما بغيتو. هذيك سوا الدرمه انا تعجبني، لا كاين اللي عمرها بال بك سمو، كاين اللي عمرها ب اوكي كي هذاك لي ستومك بك سمو بالكبده نو، كاين اللي عمرها بالروس، كاين اللي عمرها بالتشيشه تاع الملمس. وحنايا نعمروها دائما، حنايا ملي حلينا عينينا صرنا هنا كيديرها بالطعام، والدينا يديروها، كاين اللي يديرها بالمبسس كي درتو يا مس، مبسس كاين اللي يديروها بالسميده، هذه السميده غليظه. سا سي ان ابوني نزا دموندي اسكو سري بوسيبل دو فار دي عصبان، دو عصبان انا لا دي الدواره، مي سي با دي الدواره، سا سي سي الدواره، هذه هي الدواره دو عصبانه فوالا، هذه هي هذه الدواره، حنا نقولها الدواره. العصبة كسوة فرنساوية. لا فونت دو لا فونت دو موطون. سي با لا فونت دو موطون. سي كوا سا؟ جو با كوا يسوى. جو با راكونتي ليستوار، يا مون فيس إلي غونتخي دو ليكول، إلي تو بتي لا. إلي غونتخي دو ليكول، إلي تروفي سا مير غونتخان دو كودر لي العصبان. إلي دي مامو مامو كاس تا غونتخان تفير، تا غونتخان تكود لو بولي. إي فوا سيتي دي بولي غونتخان دو كودر. بولي راه ما خيطو كاع. وي مسكين. فوالا قلت له نو ولدي نو سي با بولي سا. فوالا غادي. نخليها شويه تلاحظ. لي بومون. ومن بعد نقطبوها غير صغيرة صغيرة مسكينة، نقطبوها من بعد. العام يكسبوا هذا القرنون. قرنون روح. قرنون. فوالا. زي. ارجع تشوف الكاب. شكون يحرك لي هنا؟ نوري لهم خيط العصبة، مدي روح لي. هو فهمتين انتخان كودر. قاعد نت. كوترو قدامكم واحدة عصبانة. هي تعطيها هذيك هي. ما جيب لها بيد تاعهم، ما جيب لها ستومك. لا باغي تاكلها نص. عندكم ضيا كلها. تضحك عليا وهو. فوالا حيطوها هكا البنات. ولا بور فار لا فارس. لا تطلعكم تقلبوها. بور فار لا فارس فو لا كودر. Pour pas que ça. Parce que quand vous allez le mettre à l'intérieur, sinon ça va s'ouvrir. Voilà. Là, vous faites une couture tout autour et vous laissez juste un petit trou pour mettre de la semoule dedans. Voilà, voilà. Ça s'appelle une farce de Rasvala. Voilà.
Le lait, une petite bouche. Un petit trou. Voilà. Ou une petite bouche, ouais. Un petit fond. Un petit fond. تحية المشاهدين اللي فوتوا علينا البارح ميرسي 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 بور لي كومونتير خواتاتي نتوما راكم شامبيون دو مونت يعطيكم الصحة فوالا ولي سيدي الله يخليكم ليا امين والله يعطيكم ما راكم متمنين ان شاء الله امين كيما راكم معايا وما خليتونيش لا سبونفي امين يعطيكم الصحة ان شاء الله يا ربي الله يكون معاكم ومعنا مع كاع المسلمين Ça, c'est pour tous les abonnés, ça. Inch'Allah, ya Rabbi. On vous dédie le Osban aujourd'hui, vendredi. Vendredi, Inch'Allah, nous allons faire le Osban, les demandes de Wali. Voilà. Et deux, trois personnes ont demandé. Ils ont demandé de Osban. T'inquiète pas. Comme pour le Eid Kibir. Inch'Allah, fait une minute. 5. Mais c'est le mahla, là. Ok. Voilà. Ça y est, nous allons وحده شويه صعيبه شويه بصح صافي فوق تكونوا عندكم الصبر ها هو الحمد لله خلوا سافون باش تيجوا تعمروها داخل خيط باش ديروا له هكا على الطرف ديروا له هكا هكا باش ما تكش تنحل لكم فوالا Un coup de ciseau. Après, j'ai donné un amro, fallait me bellir. Un amro, j'ai donné bellir. Voilà, haka khouatati. Il a dit, ma comme moi, j'ai donné un amro, j'ai donné. Non, ça, c'est bon. Voilà. Un parti, les khalites, comme zoom, un khalite. C'est un hada, faut que le coin. Le coin, ouah, d'un gable. Non, on est réel, ouah, dit. Moi, je connais pas. Je suis bien saïb. Voilà. Vas-y. البنات سنقلعوا هذه بسم الله بركة الله كيف الفرق الفوا ايوا فوالا انا بعد نقطعها صاي فما دي فوا هذا راه هكا شوف كان صفر شوف راه دوغي هذاك يولي دوغي هذا يسموه حنا نعيطوا له المجير كاش نهار نديرو لكم غير هكاك وحده تشوف اسكو تكوني مجير كاين اللي يعرف المجير اون فرونسي سي لا سومول دوغي Attention, un petit peu l'estomac. Voilà le bonnet, un petit morceau. On tranche un petit morceau. On tranche un petit morceau. Vous prenez du foie et vous coupez un petit morceau. Voilà. Voilà. Après, on revient avec vous. Voilà, on le tient avec vous. Voilà. هكا هاري المشاهدين هكا يولي عليه هكا يولي كيما هكا اندميه يولي هكا دي مينوت من تقلبوه سيبوه هكا هكا يتغزغز صافي دير صاير ها جيب ليه اي فو ميتي دان ان اسيت بوس اسيت فوالا المشاهدين ايوا سيب يديرو يسخ بزاف Attends, je mets le vin. Voilà, on dit le vin. On va aller. On met de l'eau un peu bouillie. Ouais, de l'eau bouillie. Et après, vous mettez un petit peu de sel. Sel. Un petit peu de sel. Un petit peu de sel. Et vous travaillez la semoule, c'est ça? Voilà. Voilà, vous rentrez. Après, c'est un peu comme il dit, monsieur. Voilà. Et vous travaillez la semoule. Vous mettez de l'eau dedans, chaque fois. Je suis un mec, il faut que j'y juste. Vous mettez, voilà. Vous sommes prêts à ta sel. Bismillah, Ibnette. Tolérate. Attends, on a été laissé. Voilà. Bismillah. Voilà. Oh. Ah oui, direct. Yeah. Ah. بغيت هذيك تاع الخام تاعي بلي بغيت هذيك متخرجيش متخرجيش والله غلا تولى غلا بوجه خير قطع ابوج بوكو ها
Voilà, ça fait comme des comme des mjirs, comme un tomina. Ça ressemble un peu. Voilà. Voilà, mais gars, je suis prouvé. Voilà, on travaille. Voilà, regardez. Regardez comment ça fait. Ça qui ne connaît pas. Ça veut dire trop terme. Kilo de l'autre, il est trop terme. Un kilo de semoule gros, vous mettez un litre d'eau. De, voilà. Vous laissez bouillir. Le zap qui choque. Combien de temps? Deux minutes. Voilà. Voilà, mon cher. Il est chaud. Un grand récipient, vous le mettez. Hop. بسم الله على بركات الله كلمة الخش فوالا كومو تاليفو لي زامي باسكو لا اون بارل با اون تخو بريسي لا وي باسكو خونا الفيديو هذا الجوا الحار اللي ما يبغيش يدير الحار بلاش فوالا ما يديروش ادمي بيمون اللي يبغي يدير الحار يدير دو زونيون محكوكين دو زونيون غابي الشحم دو لا غريس الشحم تاع غريس دو موطون هذه الكبده دي فوا هذه كيما عنديش هذاك الشحم درت هذا بلاصتو فوالا هذه الريه ان بيتي بو بومون دو موطون تو سا سي دو لانيو هذا الزبيب غسلو بشويه ما حامي زبيب جولدان هذا قال لك باسكو لو جولدان اللي بي شير وا مليح هاي تو سي ريزا سيك جولدان سلا فو تروفي دون لي بوشري le petit sac comme ça, 2,50€. Plus que vous prenez des trucs bien, plus que vous faites des belles recettes. Gingembre. Gingembre. Une demi-cuillère. Une cuillère. Voilà, cuillère à café, gingembre. Ras hanout. Ras hanout. Mélangez avec des communes. Ras hanout. Voilà. Ras hanout, ça c'est la hanout du bled ça. Voilà. Corps cumin. Une petite cuillère. Cuillère. Les ingrédients dans la semoule, voilà. Un petit peu de paprika, non? Voilà, c'est le hanout français. Ça, c'est le hanout français. Ah ouais. Ça, c'est ce qu'on a ramené de l'Algérie, ça. Paprika. Un cuillère. Ça y est, un petit peu d'ail, non, c'est bon. Voilà, travailler avec une cuillère. Regardez. Avec la main. Avec la main, on va mélanger. Et après, vous remplissez et vous mettez dans un gâteau. Qu'est-ce que tu as dit là-dedans? Zit, obligé de dire le zit. Un verre d'huile? Non, pas un verre. Un demi-verre. Un demi-verre d'huile? Non, mais je ne vois pas là. Voilà. سكر ما ندير غرفيه تاع السكر عطات النقصه راجلي ما يبغيش السكر كاين اللي ما يبغيش السكر بسم الله على بركه الله بسم الله شو كيف انا حامي دعوه دير هذيك الكويه هكا وعطو مليح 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 سا سابال عصبان فوالا هذا هو العصبان كومي ليه excellent. Voilà, zit de sucre le menad naqast rajli zit de sucre. Un bol de sucre vous mettez. Non, ma pas. Tu as bien le sucre. Qu'est-ce que c'est? Tu as bien le sucre, un bol. Voilà, un petit bol. Les vrais sucre bzaf. Voilà. Et cela quand on m'a dit nous qu'au fond. Cela qu'a pas beaucoup de sucre, vous mettez pas beaucoup. Vous mettez juste un petit peu. C'est bon. Il est bon, Osman. Ouais. Merci. Voilà, bzaf. Orfia. Orfia m'a détaché. Orfia m'a détaché. Ah, bah, un demi-bol alors. Un demi-bol. Qu'est-ce? Un train d'azur. Un demi-bol de sucre. Vous mettez. Voilà, là, on va remplir.
Bon, là, on va mettre les farces. Voilà. Vous prenez un comme ça, vous remplissez, regardez. ندير معكم وحده ومن بعد نرجع معكم. فوالا في بيان مونتخي لو وي لو بالون دو فوت. Vous avez vu comment on fait le rasbal? Voilà, haka khwatati. Ça c'est ma grand-mère faisait comme ça en Algérie. De rasbal comme ça, ma belle-mère. Fanny. Voilà, haka t'amar. Tout le temps, elle mettait deux rasbal de côté jusqu'à qu'on part au bled pour les manger. Une pour moi, une pour ma femme. Ça c'est la belle, ça c'est les belles mamans ça, c'est normal. Voilà, c'est un dîner, maman, il y a des حيو كاع الناس وين كانوا على الدروت اغوش تص نحيوهم نقول لهم ربي معاكم ان شاء الله تعجبك تعجبكم المشاهدين قول لهم شويه والله تعجبكم ان شاء الله ردوا عليا كومونتير زيدوا اي صاي او اسكو الفيديو جاي مطول ولا حاجه 16 وعلى المشاهدين صاير راني تلفته راني كاع عمرتهم دوك راني خيط فيهم بسم الله على بركه الله il faut que sont remplis il faut les refermer pour pas que après vous les mettez à la cocotte minute simple من بعد نغسلوهم يقول سيكوير سبحي لي مشاهدين والله ما راه خلاني نهتر je coupe la parole à ma femme ça se fait pas ça ماكش حاسي روحكم faut toujours laisser les femmes parler لا انا نهضر نقول بالنسبه لي كيفيهم لي زعما ابري نتايا تك تك تقطع لي في الهضره فوطو لي باردو على ديروا له هكا وانا صافي نحطوهم نجيبو لهم الماء نغسلوهم Une, deux, trois, quatre, cinq, six, sept. Sept rasbal. فوالا من الاخر ندير لهم هكا هكا باش تخرج النفس فوالا بسم الله متى دي كود بيكور دو نون فوالا فوالا غادي فوالا هكا نديروا لها بسم الله انا تاخذ من تما لك تجري منها ديروا فيها لي زونيو صا دابا هادي فين دابا الاخرى لي زاكريدي كاع ندير ندخلها ياه ها والله ولا الاخرى تحب تطيب مليح بغيت بريكو كركمان اون ريكومونس جانجومب غاز حانوت غاز الحانوت دو سيل ان تي بو سيل با بوكو مع ديال الاخر تاعها ما طيبش بالسوسه بابريكا بابريكا درت ساي لا ما درتش بابريكا بابريكا لفت تي بو داي طوماطيش طوماط كونسونتري شحال من كويير كويير وحده وين غروس كويير ايوا ندير شويه كويير ادمي كويير ادمي صافي ونديروها تتقلى ما تتقلاش لا حيت شويه تلخر فيها النص اما الفيديو اللي يجيكم طويل البنات سمحوا لي هكا ما كنتش نبصر البصله ما تنسي ما تقلقنيش
Oui, là, quand l'autre n'est pas, ça va pas y être. Je suis obligé, ça va pas. Voilà, coupé. Voilà. C'est deux oignons. Deux oignons. Deux oignons, c'est deux oignons. J'ai bien. Voilà, moi, je suis aidé. On a deux ciseaux. Je vais te faire le wahda. Voilà. La petite bevenine. On revient donc. C'est pas. Voilà, ندير الزيت البنات تسمحوا لي سيتو دخل نعطي ضربت درتهاش كي حتى غادي نزيد الخلاط لا باسي با غادري سي غادي تدخل هنا ميم لي سون سيكر سون سيكر خليهم سون سيكر ديال عفير نعرف بلاك معلم كي تيبا ايوا Ouais, la cuillère en bois. Ah, voilà la cuillère en bois. Là-bas. Il y a la cuillère en bois. Les chahidines, on se le fait. Il y en a pas le temps. Elle est pressée. Ah, il y va. Voilà, les chahidines. Voilà un petit peu de. Mettez de l'eau un peu bouillie. Vous avez vu, elle est devenue tout zéro. Elle est dure. اي شويه ما تغبلوش عليها ما تقصق لكم انا خلو هذاك الطيب هيا نجمع وها البنات راهي طيب راهي طيب ما تبلعوش عليها كيكوت انا بلعت عليه حقنا غلات وصاي وخليتها نديرو على نار مهيله وخليها طيب على غرضها وما ديروش وحده فوق وحده خما تطرطق لكم وسي جامي في انور فوالا انور تقعد انور انور وانا نقدر ندير لها وعلى المشاهدين